Bonjour mes élèves de 5e année. Aujourd'hui, on va faire une leçon de vocabulaire واللي هي les adjectifs ordinaux. Donc, المرة اللي فاتت واش درنا لا dernière fois درنا les adjectifs cardinaux. تعرفنا انه l'adjectif cardinal هي كتابة الرقم بالحروف. Aujourd'hui, on va faire les adjectifs ordinaux. نتعرفوا عليهم واش هما les adjectifs ordinaux. نتعرفوا على les exceptions استثناءات في l'orthographe, etc. Alors, suivez avec moi. Un adjectif ordinal indique quel range occupe un élément dans un ensemble ordonné. وش معناتها؟ معناتها الصفة الترتيبية اللي هي ordinal جاية من l'ordre indique تعبر quel range occupe معناتها في أي صف ولا في أي مرتبة ولا ما هي المرتبة التي يحتلها العنصر اللي رانا نهضروا عليه dans un système ou bien dans un ensemble ordonné في نظام مرتب. Par exemple كي نقولوا la Terre est la 3e planète du système solaire. وش معناتها؟ معناها انه الارض او كوكب الارض اللي هي لا تيغ اي لا 3e هي لا 3e بلانيت هي الكوكب الثالث دو سيستيم سولير في المجموعه الشمسيه. اذا الارض او كوكب الارض هي الكوكب الثالث في ترتيب المجموعه الشمسيه. Donc l'adjectif ordinal ici هي la 3e هي l'adjectif quoi l'adjectif ordinal. Donc troisième واش تلاحظوا انه pour faire l'adjectif ordinal واش درنا l'adjectif cardinal اللي هي 3 زدنا لها em. Donc pour faire un adjectif ordinal لازم تكون عندنا l'adjectif cardinal اللي هي رقم او كتابة العدد بالحروف وتزيد له في الاخر em. D'accord. مي هاد القاعدة ماشي دايما نقدروا نطبقوها. C'est pour ça il y a quelques exceptions. des exceptions معناتها استثناءات. par exemple عندنا استثناء الاول اللي هو رقم واحد ما نقولوش انيام non c'est faux نقولوا le premier ولا كانت مؤنث نقولوا la première. deux نقدروا نقولوا deuxième et en même temps نقدروا نقولوا le second ou bien la seconde. نمروا الآن للكتابة أو لورتوغراف. دونك كاين اللي يتبدلوا في الكتابة لكن في القاعدة هي نفسها أنه نزيدوا أيام مي نديروا نحذفوا بعض التغييرات عفوا. دونك باغ اكزومبل عندنا 4 أو غيره أي adjectif كاردينال تكمل ويكمل بالأو في الآخر. أي adjectif لازم نحو هذاك الأو ومن بعد نحطوا أيام ماشي غير 4 برك. باغ اكزومبل 11 يكمل بالاو نقول 11ème. دونك اي ادجيكتيف كاردينال يكمل بالاو كي نديروا لادجيكتيف اوردينال نحو الاو ونديروا ايام. عندنا 5 شوفوا فيه مليح يكمل بالكو دونك مي كي نديروا لادجيكتيف اوردينال تاعو واش نديروا نزيدوا الاو هذاك. علاش؟ لانه جامي اون فرونسي لو كو يكون بعدو فوايال واحد اخر من مباشره بدون حمايه او. هذيك شغل القاعده في فرنسي دائما اذا انتبهتوا متى نقولوا كو بيان كيلكان او كي دائما تلقاو كو وبجنبو او باش تحفظوها. قولوا انه كو هذا الاو بالنسبه ليه يعتبر غارد كور تاعو دائما لازم يكون هو من بعد ساعه فوايال. لو كان يكون كونسون معليش بصح كي يكون فوايال لازم نديرو او سبقوا او ومن بعد نزيدو لو فوايال. Donc 5 adjectifs cardinal. L'adjectif ordinal تاعها هي 5e. Donc نزيدو او ومن بعد em. 9 تكمل بالف. داكور تكمل بالاف. هذيك اف كي نديروا لادجيكتيف اوردينال ترجع في ما تخلوهاش ما تقولوش 9ème نو سي فو قولوا 9ème.
في الأخير نخدمو بهاد السؤال الصغير من بين هاد لي دو فراز. La première phrase, nous sommes en 5e année. La deuxième, nous sommes en 5e année. Donc, où est la phrase qui contient un adjectif ordinal? وين فيهم اللي تحتوي على l'adjectif ordinal? Est-ce que la phrase numéro 1 ou bien la phrase numéro 2? Bien sûr c'est la phrase numéro 2. علاش؟ لأنه 5e مكتوبة بالحروف، وحنا هذا واش نسحقو باش يكون adjectif. les adjectifs cardinal ولا ordinal même لو كان يمدلكم cardinal ويكتب لكم رقم ويقول لكم استخرج l'adjectif cardinal. bien sûr مادام هو رقم مكتوب كشيفر فهو عدد ماشي adjectif. D'accord? C'est pour ça la phrase ou bien la deuxième phrase هي اللي تعتبر تحتوي على adjectif ordinal لأنه مكتوبة بالحروف. 5e مكتوبة حرفيا بالحروف ماشي بالأرقام.